لا حول ولا قوة إلا بالله العلي العظيم حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين بارئ الخلائق أجمعين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا وحبيب قلوبنا وطبيب نفوسنا العبد المؤيد ورسول المسدد المصطفى المحمود الأمجد الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم وأبي فاطمة الزهراء محمد اللهم صل على محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين ولا سيما بقية الله في الأرضين روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء واللعنة الدائمة القائمة الباقية على أعدائهم وغاصبي حقوقهم ومنكري فضائلهم من الآن إلى قيام يوم الدين أما بعد فقد نادى جبرائيل بين الأرض والسماء والله لهدمت أركان الهدى وانتمست نجوم السماء وعلام التقى والله وانفصمت عروة الوثقى قتل ابن أم المصطفى قتل علي المرتضى صدق جبرائيل ونقول إنا لله وإنا إليه راجعون هدي محمد وآل محمد صلوات اللهم صل على محمد وآل محمد وعجل فرج يمشي زن أيام منصوب تت ذات مقدس السيد يمز بنو كني پانہ رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم امہ سات فضیلت بیان کران ارشاد اس فرماوان اگر ساری کل کٹ شجر ہم بنن قلم ام پت صفات گنزراون ول آسن جن لکھن ول آسن انسان ہم سمندر آسن میل تمہ پہ گھس یہ ناکافی ام سن فضیلتن خاطر یت بڑ بڑ ائمہ مکاتب اسلامک ارشاد فرماوان سزات امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام سنز ونکس تہ اگر شخصیاتن پہ نظر تراوان ام ونان ات سا نمایاں ذات امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام در حالی کہ دشمن تو دوست دنوئے امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام سن صفات ثور تھاوان دشمن اس حسد سیت بغض سیت عداوت سیت یم صفات یم فضیلت ثور تھاون یسان مگر دوست کیا جائے ثور تھاوان دوس یہ تنگ کرنا آمت علی سن ناو اس سختی ہند پیش خیمہ توے دوس تہ پن زن محبت اس علی علیہ الصلوۃ والسلام ست یہ ثور تھاوان تم پتہ دن یوتا گھن پتہ ہسا علی سن ناو علیہ الصلوۃ والسلام سن ناو افضل ترین ناو بعد از رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم پس عزیزان گرامی بوزان چھ بہ کر کی ہمیشہ معمولی فرصت اتس مز اس زن بوڑ بار اک سوال پیش یوان اس زن مستشرقین یا یمن اس اورینٹلسٹس یا مفکرین نو زمان ونان یسا چھ امیر المومنین علی ابن ابی طالب اس زن پن عدالت سید قتل گو اس زن شہادت اس ووت پنہ عدالت سیت عدم مصالحت سیت
مگر یزنی ایشو چھ یزنی مسئلہ چھ کہ آیا امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام اس بے کہ وات سترائے ہا سوات سو کرہن عدالت کہیں اچھ ز پہلو مگر اچ کو نشارت 5 10 منٹن مست بکر تو زحمت تمام اخ پہلو گو یتس مناو دنیاوی پہلو سیاسی پہلو بیاکھ پہلو گو اسلامی تو شرعی پہلو واریا شخص اس تات زمانس مز تیم ونان اس اے کاش امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام گورنر شام کس دی ہے کہ ہنس ٹائم از بے فرصت تائیں کہ وقت ملے ہا حکومت گسا مستحکم تم پت کر ہا یمن نش حق طلبی یا یوز زن بیت المال ضائع اس کر نامتی دہن ورین مز سو واپس ان ات سا پجا تھوڑا فرصت دین اتھے کن مستشرقین یم زن ویسٹس مز تھنکر چھ اورینٹلسٹ یمن ونان چھ تم تہ ونان امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلاۃ والسلام نوز باللہ سن سا اس نہ بہترین سٹیٹس مین کہین کہ تم سا پجا سیاسی اعتبار کہ اس وقت اس پیار یہ زن مغیرہ ابن شعبہ ہیو شخص شیوان خدمت اس مز یا امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلاۃ والسلام سجس کی ہس وقت اس فرصت ام پتہ ونان ممکن چھ یتس فرصت اس مز کری گورنر شام تہند اتباع سوری کر سرنڈر تو برہ کن نہ ام پتہ دیم چیز اگر نہیں سرنڈر کر چمیلی تیوتہ حکومت اس مستحکم استحکام کہ ژٕ ہیکھ امس حق جوئی کرت تریم یس زن بیت المال چھ تم تہ گھن امس اند پہ جمع یمن ژ بیت المال یژان چھ تم تہ سمجھن اتی پن پناہ گاہ بہتر چھ اس کرو کینس وقتس چھپ مگر امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلاۃ والسلام تم چھ یہ من تہ قبول کرنے خاطر تیار دیم پہلو یس زن شرعی پہلو یت زن بڑ بڑ فقہا اشکال چھ کران اشکال چھ کران کیازِ ذات امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلاۃ والسلام چھ حجت نہ پنن اک تحلیل کران دپان اسہ ہسا چھ باب التزاہم اتھ کن عدلہ ہن مز اگر اس قرآن دلیل چھ قرآن چی بیاکھ دلیل آسہ یا روایتن مز کانہہ چیز آسہ بیاکھ چیز آسہ روایتن مز اتنس سہ گیم ٹکرا اک جائے چھ اک چیز یوان وننہ بیس جائے چھ بیاکھ چیز یوان وننہ اتھ چھ ونان تعارض مگر ییمہ ساتہ فیلس مز اسہ کامن مز اسہ بان ونی ٹکراو اسہ تتھ چھ ونان تزاہم باب تزاہمس مز اگرے بوڑ مقصد برونہہ کن آسہ اتیتھ اگر لوکٹ مقصد پیے غلط پیٹھ تہ پکن یہ ہسا چھ اجازت امہ پتہ ونان دپان مثلاً کانہہ انسان یہ ہسا چھ آبس مز ڈوبان ییمہ ساتہ یہ آبس مز ڈوبان چھ اتنس چھ کوشش کران انسان یہ گوژھ بچن مگر امس مدِ نظر برونہہ کن چھ اکھ باغ یہ ہسا چھ ام زمیندارن بڑ محنت کرت مگر ییمہ ساتہ بہ امہ مز نیر یہ ہسا گژھہ ضائع یہ سورے باغ امس پائے آسان یہ چھ مے ناراض ات یہ کرنس مگر شرعن چھ امس اجازت اتنس یہ ترائے یہ اتی یہ سانہ نات کن یہ بچائے ہمس انسان سن جان یہ واقعہ پیش یوان تہ مدینس مز ییمہ ساتہ مسلمان ہن لشکر کشائی اک طرف کران رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم یمن اجازت دیوان اک باغ مز نیرن یس زن اکس صحابی سن چھ آسان بڑ محنت سان آسان یم یہ باغ لوگمت بیئی نہ رٲج آسان کہین یات مز نیرنس کہین تحریک چھ امک شواہد ہیتھ یوان دپان یم سات یہ پان آو رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم برونہہ کن دوپس مے حظ گژھہ سورے باغ ضائع اگر اپر لشکر مسلمان دراو رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم امہ ساتہ بڑ مصلحت مد نظر تھاوان مسلمانن ہنز نہ مسلمانن پور انسانن ہند سورے تشکر چھ آسان لشکر کشائی پیٹھ منحصر اجازت دیوان لشکرس سہ نیرن امہ مز امہ باغ مز بس عزیزان گرامی یہے مسئلہ چھ یوان برونہہ کن تراونہ کیازِ چھ رس امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلاۃ والسلام یہ وات اپناوان یتنس پائے چھ اگرے کینہہ وقت پتہ اس حرکت کرو اتیتھ ہیکہ پگہ مستحکم ٲسِتھ استحکام ٲسِتھ مگر عزیزان گرامی شہید فقہ علامہ شہید باقر الصدر علیہ رحمہ
ارشاد فرمان دپان ینا اسن سنویت یس اس تات زمان اس مزوچ یا یوزن مستشرکین پیش کران چ یس نہ سنویت کہین ام پت شواہد گنزراوان می چن فرصت بگر سری اشار دپان گڈنک مسائل اوس یس اس از سری نو یتان اقصد اشخاص تشخیص دین تعین کرن تربیت کرن یم خطر این حکومت نیه کوفس مز امیر المومنین علی ابن عبی طالب علیہ السلام اگر ادنس امیر المومنین علی ابن عبی طالب علیہ السلام مسلحت اس ازن مسلحت سیاسی ونو کم ہے یسا روزی سوی تربیت ازن ام برونٹ گمت اغاز تیل نسا نیرہن ایتنس امار یاسر ہی شخص تیل نیرہن مالک اشتر ہی شخص کہین یہ گو اخ دیم گو اگر کنی وقت استان تی امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام اتنس فرصت دیہا گویا یمزن ایم بروٹ دیم اس قطرہیم اس خلیف اس پیٹ حمل کرن مولیس قتل اس تیم اس نار اخ تلمت ایسا جی اس لیے یہ حرکت کران کیا دین اسا آو سنت اسا آو منحرف کرن قرآن و سنت بس یہ فرصت تی میلے ہنے کہین تریم امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام اگر یہ فرصت دی ہے سنسا اوس نے یسان یہ گوس خاندانی جنگ بن بنی امیہ بنی ہاشم اگر امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام فرصت دیوان چھو ہور چھو نتیجی نیران یم زن نظر تراون ول تم چھ ونان اتھ کن امیر شام اک فرصت دیوان چھو اتھ کن سو وقتی طور پنن سیاست چلاوان چھو اتھے کن چلو امیر المومنین علیہ السلام وقتی سیاست ام کور برداشت ظلم و جبر ام کور برداشت بیت المال اس لوٹ نا ساری کھت بوڑ وجہ ام پتہ ارشاد فرماوان دپا امیر المومنین علیہ السلام نہ اس نے پنسی وقت تان نظر تھاون کہین یا سو شخص یم زن اول بعثت پہ پن وجود ناظرین سیت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم سات اس دتمت آت دین چ آبیری خطر نہ فقط اتنس وچمت بلکہ پن جگر خون ات آبیری کرنے خاطر دتمت بس یہ امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام یہ اس صرف ات زمانس خطر بلکہ آئند ان والن زمان خطر اخ مثال تھاوان بہس علی بہس نکن تہ وقت مجھ جکن خطر تیار بہس حق یل تراون خطر تیار کہین اگر اکہ لٹ یہ اتنس یہ کرا یہ روزہ نا سہ علی یس زن علی ونکس کہین ہیکن اخ خراب کڑت کہ علی علیہ السلام دت باطلس فرصت بج بج عقل یم زن دنیاک سیاست چلاوان ساری ون ام کیاز دس مگر کہین ہیکن اخ حرف تہ کڑت کہ علی علیہ السلام دس باطلس کم فرصت کہین دس نس فرصت نہ ام پتہ بیاق اخ اشغال ونان دپان اگر یہ دی ہا فرصت ساری ونان دپان اتھ کن ہم فرصت دس ممکن چھ امیر شام تہ آس اکہ مدت خطری فرصت دوان سہ تہ آس اسلام زانان مگر سہ آس دپان نہ گوڈ کر مستحکم پتہ کرو اسلامس پہ کم تمہ موجوب تشخص امیر المومنین بیہ ہم سن یس زن یہ اثر اس سہ کم کرنے خطر امیر المومنین سہ اخ سٹیپ تلان سہ اخ قدم تلان یس زن سارنی دنیاکن سیاست دانن پن جائے حیران کران مگر تاریخ انسانیت اخ سہ روشن تو نور دار پیغام دیوان کہ اس اس برونہ کن ونکس واضح تو روشن یہ دین یس زن پن خون ست آبیری کرت ہر کن وقت مز تو تر نظر کت کن امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام چاہے گڈنک یم سات دعوت ذوالعشیرہ اس تتنس لبیک کران نہ یم سات رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم یم دنیا مز تشریف نوان تتت یہ دین حوالہ کران امیر المومنین علیہ السلام بس یہ امیر المومنین علیہ السلام کتہ سختی کتہ برداشت کران مصائب امہ دین کے بہبود خطر امہ دین واتناون خطر زانان چھو یم سات رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم یم دنیا مز درائے ام سات ونن یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ چھ سخت ترین مرحل امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام خطر نہ یوت یوت یم سات جناب زہرا سلام اللہ علیہا یس زن حمایت کرن والس ولایتس
ایم ساتی تدرای ایم استوانن اه زهرا سلام الله علیها بطرات هست تنها بشیم تنها میکوشیم سات دنو یه تطای منانوس تپانسیم سات بکوف چند من مدین چند وطن پیارانچوس اوریور گسانچوس جناب زهرا سلام الله علیها ارشاد فرمان می از بوز توی ایم ساتی اور پکان چو آسان تویشون کان سلام تیمون کرام تمام چیز یا زهرا سلام الله علیها سکایم یک سوال چک کرام آیات تشینا پای بشس آز یور سلام کرام میشن سلام جواب اور یوان دین اللہ اکبر یو ہے امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام اس شب اسم آسان جناب ام کلثوم سن مہمان رہوی ونان دپن ہم ساتھ سو جناب امیر علیہ الصلوۃ والسلام گاہ آنگن اسم نیرا آسمان کن صدا کران انا للہ و انا الیہ راجعون گاہ پیاران کاروات سفر ست مش ملاقات ام ساتھ سوال آو کرن تو مش وچ خواب اسم رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم تیمون وال اے علی اشی پیاران چینس ملاقات اس یس چون سر خون چیوات چینس ریش مبارکس خضاب کرن خطر دراو امیر المومنین علی ابن ابی طالب ام ساد مجدین ہدنس محراب اسم زواتان یہ شقی یزن ستونک سہار چنیوان ام ساد پیاران آسان امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام گوڑ نجرکات شروع کران گوڑ نک سجدانان ام ساد سجد بجا انن تھود ہواوتن پتکن شقی سرز پیٹ حمل کران ام ساد ضرب لایان دبان شغاب چو سرز گسان خون چو جاری گسان ام ساد جو سر خون یتا واتان ام ساد ریش مبارک تار چو گسان اللہ اکبر اللہ اکبر صدا چھ دیوان فزت و رب القعبہ فزت و رب القعبہ بسم اللہ و باللہ و علی ملت رسول اللہ فزت و رب القعبہ خدایا باسا گوس کامیاب میانی زندگی مز یس تیون کان خطوہ اس یس تیون کان قدم اس سو چین دین خطر بگو چین سی دین اس مز شہید اللہ اکبر ام ساد کت کن چھ نماز اتنا جیری تھاوان اللہ اکبر ام بتا پلو یوان ان ات مز امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام پنس خانس کن یوان پکناون ام سات تشریف گرس کن انان چ اتنا چھ وتہ آسان جناب حسن مجتبی علیہ الصلوۃ والسلام زار زار ودان امس سب کرناوان اے میانی فرزند ژ چھ یم امتک سید ژ چھ یم امتک قائد ژ چھ سردار ژ کر صبر اللہ اکبر ژ شینا پای می آو جناب رسول خدا صلی اللہ علیہ والہ وسلم ملاقات اس می آئی جناب زہرا سلام اللہ علیہ والہ ملاقات اس ام پتہ تھی کن جناب حسین علیہ الصلوۃ والسلام است چھپ کرناوان اتھے کن ام ساتھ جناب عباس وچھن امس تسلی دیوان ام پتہ جناب ابو محمد حنفی اس امس تسلی کران ام ساتھ من خان اس مت سونو جناب امیر علیہ الصلوۃ والسلام تروک تہ جای زن جای نماز ونان چھ گرس اندر اتن تروک بستر مرگس پیٹ آئی جناب زینب کبرا آئی جناب ام کلثوم دبا ونی اسی من داخل گس نئی جناب امیر المومنین بلند بلند گریا کران بکا کران دبان زار زار چھ ودان عشق چھ جاری گسان اس دبوس یار امیر المومنین ژ کیازِ چھ گریا کران دبان گاہ ما اسن ونمت یتھ چھ جناب رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم یہ چھ ام سند بے بسی بے کسی کن نظر کران یس امس کربلا اس مز پیش آئی مگر جناب امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام جناب زینب اس مخاطب گسان اے زینب اے مین کور ژ تو زیاد یہ کوف آسی مگر ژ آس رز کرت ژ آس نئے بھائی آمت شہید کرن تم آسن نیزن سوار ووت سو وقت میدان کربلا اللہ اکبر جناب زینب کبرا دچن دیوان صدا خوبر دیوان صدا نہ حسین موجود نہ عباس موجود ام پتہ مدین کن گاہ صدا دیوان گاہ نجب کن صدا دیوان وا محمدا وا علیا حاضا حسین مرمل بالدما مقطع العزا مسلوب العمامت والردا یہ چھو تہند حسین علیہ السلام یزن ونکس سکھ مز آمت چھ ملاون ونکس چھو نمس کان تلن وول امس چھو ساری پیمت میدان کربلا اندر اتنس ماجن دوبن بابس اے باب مشکل کشا ول می تو مدد کرنی ول می تو ونکس کیچ
چھُک نہ مُشکِل کُشا ژٕ اوسُکھ نہ سارنٕے مَدد کَران وَلہٕ وٕنکٮ۪س چھے چٲنۍ کوٗر جِناب زینبِ کُبرٰی سلام اللہ علیہا تنہا وَلہٕ مےٚ کَر مَدد مگر گایے ییٚتنَس ووٚنمُت علماو دوٚپمُت اَکھ شب اوس ییٚتنَس امیٖر المومنین آو سُہ کُس اوس شب اوس سُہ اوس شبِ ییٚمہِ ساتہٕ سورُے اوس تاراج گوٚمُت یُس زَن یِمَن مظلوٗمَن ہُنٛد ٲخری شامِ غریٖبا اوس اَتِنَس ٲس جِناب زینبِ کُبرٰی سلام اللہ علیہا تھٔچمٕژ تہٕ لوٗژمٕژ اَمہِ ساتہٕ ٲس یِمَن معصوٗمَن اَتٮ۪س نِگاہ بٲنی کَران أتنی وٕچھُن اَکھ سایہِ دوٗرِ یِوان ییٚمہِ ساتہٕ یہِ سایہِ وٕچھُن دوٗرِ یِوان مَبادا یِما واتنا یِمَن بَچَن آزار یِم زَن تھٔکِتھ چھِ پیٲمٕتۍ یِم زَن بے ہوش پیٲمٕتۍ چھِ یِما کَرِ کُنہِ قٕسمُک آزار اَتِنَس یہِ سُتوٗن اَمہِ دوٚدمٕتہِ خیٖمُک تُلان یَتھَس منٛز تُلان لہجے حیدرِ کَرارَس منٛز وَنان اے سُوار رُکَکھ نہ یِم چھِ بَچہِ وٕنکٮ۪س پیٲمٕتۍ یِم چھِ لوٗسمٕتۍ یِمَن مہٕ کَر کُنہِ قٕسمُک آزار یِمَن چھُے نہٕ کانٛہہ مال و مَنال یِمَن آو سورُے لوٗٹنہٕ مگر یہِ گُر سوار چھُ برونٛہہ کُن پَکان ییٚمہِ ساتہٕ پَنُن نِقاب تھوٚد تُلُن اَتہِ نیران بوٚڑ اَکھ دِل پٮ۪ٹھٕ صدا یُس زَن غمگیٖن صدا اوس جِناب زینبِ کُبرٰی سلام اللہ علیہا اے میٛانہِ بابہٕ وَنہِ آہم ییٚمہِ ساتہٕ سٲری بٲے آم مَرنہٕ ییٚمہِ ساتہٕ سٲری اولاد آم زیر خنجر کَرنہٕ فَسَیَعْلَمُ الَّذِینَ ظَلَمُوا أَیَّ مُنقَلَبٍ یَنقَلِبُونَ